السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال، سݨے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر پینل دے ریٹ دی کوئی اساں کہ اپڈیٹ ݙیوں چا۔ سولر the rate they وچ کافی تبدیلی آئی ہے، ٻہوں وݙا اضافہ تھئے ریٹ they وچ۔ تاں اڄاں وی مکمل یعنی کہ ایندا کوئی مکمل انفارمیشن لونجی دے مال دی کوئی نہیں آندی پئی۔ تاں ایندے نال تہاکوں موٹراں دا وی ریٹ ݙسینے، موٹراں دے ریٹ we کافی اپ تھئن۔ تے سب توں پہلے تہاکوں ݙساؤں چا سولر دے حوالے نال ریٹ۔ کافی دوست اڄ وی پریشان رہ ڳئن، رابطے دے وچ رہ ڳئن، کیا صورتحال ہے؟ مکمل کوئی اپڈیٹ فائنل اڄ تئیں وی کوئی نہیں ملی، کیونکہ اڄ وی سارے ضلع لیے دے وچ مال شارٹ رہ ڳئے۔ ڈی جی خان دے وچ کینیڈین دا مال ملدا رہ ڳئے، او وی 77، 78 روپے پر واٹ۔ تاں ایندے توں علاوہ ساݙے اتھاں لیے دے وچ مال کوئی نہیں، اگر کہیں دے کولوں کوئی تھوڑا بہت پیا وی ہئی تاں او 80، 82 روپے لونجی دا، کینیڈین دا وی 80 روپے ݙیندا رہ ڳئے۔ تاں کل تک مال ساݙے لیے دے وچ انشاءاللہ امید ہے آ ویسن، کل تک کنفرم ریٹ لونجی دا مزید آ ویسی۔ شارٹیج ٻہوں زیادہ ہے مال دی، پورا نہیں تھیندا پیا، کیونکہ ٻہوں زیادہ ہے، یعنی کہ بندے چاوݨ والے ہن تے مال ہک کنٹینر وی آ ویندے تاں او دستی میں سمجھ ہک گھنٹے دا تھیندے ختم تھیا ویندا رہندے۔ من مانے ریٹ میں سمجھ ملدے پئن۔ تاں ایں وجہ توں کوئی کنفرم ریٹ کونی، پچھے تھوڑا مال آندے، گاہک زیادہ ہوندن، اپݨی مرضی دا یعنی کہ ریٹ مل ویندے۔ تاں ایں وجہ توں کوئی کنفرم اس ٹائم اے وی نال تہاکوں ݙساواں چا کوئی کنفرم یعنی کہ نہیں آندی پئی رپورٹ کہ مزید ریٹ اپ تھیسن، تھیندے پئن یا ڈاؤن تھیندے پئن۔ فی الحال کجھ بندے یعنی کہ آہدن کہ ریٹ جیڑھا نا تقریباً 100 تے ویسی، کجھ بندے آہدن یار اے مصنوعی ہے، لیکن ایندی کوئی پکی خبر ریٹ دے حوالے نال فی الحال کوئی نہیں ملدی پئی۔ تاں ایندے نال اے وی تہاکوں ݙساواں چا فیصل آباد اڄ جیڑھا ریٹ چلدا رہ ڳئے، او 84 روپے لونجی دا چلدا رہ ڳئے، 83، 84 روپے۔ تاں اے وی ایندے نال ݙساؤں چا کہ اگر کہیں دوست گھنݨا ہووے تاں اتھاں ساݙے کولوں لیے دے وچ بکنگ وی کریندے ٻیٹھن۔ او مال ہے این ٹائپ جنکو دا جیڑھا آیا ہے ہیمو 6 دے وچ۔ تاں او وی یعنی کہ 84 روپے، 85 روپے اوندی بکنگ کریندے ٻیٹھن، مال تقریباً منگل یا ٻدھ ݙیسن۔ تاں او وی اگر کہیں کوں ضرورت ہووے تاں او بکنگ کروا سڳدے، مال منگل یا ٻدھ کوں مل ویسی، بکنگ اپݨا کروا ݙیسی تاں انشاءاللہ ایں ریٹ they اتے مال مل ویسی۔ وت آوݨ والے ٹائم the اڳاں ہو سڳدے ریٹ کم تھی ونڄے یا زیادہ تھیوے، فی الحال ایویں ݙسیندے ٻیٹھن۔ تاں ایندے نال ولا ٻئے کھلے مال ہن پئے، کھلے مالاں دا وی ریٹ تھوڑا اپ تھئے۔ تاں او وی لونجی تقریباً کھلا جیڑھا مال ہے پیا بی گریڈ the جیکوں آہدے ہیں لاٹ والا، اوندا وی 77، 78 ہزار تے ریٹ پہنچ چکے۔ باقی وی جیڑھے چھوٹے مال ہن پئے 35 ہزار، 34 ہزار تک ملدا پئے۔ تاں 650 what the resin دا اگر کہیں کوں دوست کوں ضرورت ہووے تاں او وی ہے پیا 650 what the, او مل ویسی 70 روپے واٹ، لیکن ریزن کمپنی دا ہے پیا مال اچھا ہے، اے گریڈ the مال ہے پیا۔ او وی اگر کہیں کوں ضرورت ہے تاں اڄ دا یعنی کہ کل تک 70 روپے تک بکنگ کروا سڳدے، ول دا اوندا نہیں پتہ کیا صورتحال بݨدی ہے۔ تاں ایندے توں علاوہ ہݨ تہاکوں ݙساؤں چا انہاں موٹراں دے ریٹ، موٹراں دے وی کافی ریٹ اپ تھئن۔ تاں 15 دی جیڑھی ٹیکو دی موٹر ہے پئی، او 1,65,000 روپے تے پہنچ ڳئی ہے، کیونکہ پہلے اوندا ریٹ 1 لکھ 40، 45 ہے پیا۔ تاں باقی 10 دی جیڑھی ٹیکو دی موٹر ہے پئی، او 1 لکھ 5 توں گھن کے 10 ہزار تک جیڑھی اچھی موٹر ہے پئی۔ تاں باقی ݙوجھیاں جیڑھیاں موٹراں ہن پیاں، او 80 ہزار، 85 ہزار، 90 ہزار، جیڑھیاں بیلڈور یا سیمنز وغیرہ یا اے جیڑھے ݙوجھے توشیبا تھی ڳئی، تے اے ڈبل بی the motor تھی ڳئی، باقی کافی کمپنیاں ہن پیاں، انہاں دا وی اے ریٹ ہے۔ ایندے توں علاوہ 10 دی جیڑھی چادر باڈی دے وچ موٹر ہے پئی، اوندا ریٹ اس ٹائم 75 ہزار روپے چلدا پئے۔ تے 15 دی جیڑھی چادر باڈی دے وچ موٹر ہے پئی، اوندا 1,10,000 چلدا پئے۔ تے ݙوجھیاں جیڑھیاں موٹراں ہن اچھیاں دیگی باڈی دے وچ بھاری وزن والیاں، تاں انہاں دا 1,30,000 توں 35,000 چلدا پئے 15 دی موٹر دا۔ تاں جیڑھی 20 دی موٹر ہے، ݙوجھیاں کمپنیاں دی 1.5 لکھ، 1,55,000 دی ہے۔ تے جیڑھی ٹیکو دی ہے، او ہے 1,80,000 توں 85,000 دی۔ تے ایویں ریٹاں دے وچ کافی تبدیلی آئی ہے۔ انویٹر the rate جیڑھا نا میں او پچھلی ویڈیو دے وچ ݙسا چھوڑیے۔ تاں ایندے چ سب توں زیادہ جیڑھا اضافہ تھیندا پئے، موٹراں دے ریٹ he تھیندا پئے۔ تاں پینل دا وی اللہ کریسی کوئی مزید کوئی توقعات تھی ویسی، کوئی ریٹ کھڑ ویسن۔ تاں فی الحال پوزیشن جیڑھا نا مال دی شارٹیج ویندی پئی، ایں وجہ تے مال زیادہ جیڑھا نا شارٹیج دی وجہ توں مہنگا ملدا پئے۔ تاں مال اگر بالکل فری مارکیٹ وچ آ ڳیا تاں ہو سڳدے ریٹ ایندا رک وی سڳدے۔ تاں کافی تجزیے لوگ کریندے پئن، ݙیکھو اللہ وارث، اللہ کرم کریسی۔ انشاءاللہ ایندے نال ݙیسو اجازت، اپݨا خیال رکھیسو، اللہ حافظ۔